المؤمنین، سادات غیر سادات، علماء کرام، آخر۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم، قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ مالک اللہ عبادت قبول فرما۔ ذکر پاک دا ثواب حامیان صاحبان نے، جتنے بھی بزرگ، رشتہ دار، نوجوان دنیا چھوڑ ڳئے، مالک انہاں دے نامۂ اعمال درج فرما۔ کائنات دا خالق، کائنات دا مالک، اس بارگاہ کوں تا حیات آباد شاد فرما۔ مالک اللہ میرا بیٹا تکلیف نال ہے، صحت کلی کاملہ عاجلہ عطا فرما۔ سارے وارث امام زمان دا جلد ظہور فرما۔ ساکوں امام دے متھے لڳݨ دے قابل بݨا۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرۂ تکبیر، باآواز بلند نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ مل کے ٻولو حیدری۔ صلوات اچی آواز نال پڑھو۔ علی کی بے مثل تصویر جب خالق بنا بیٹھا، علی کی بے مثل تصویر جب خالق بنا بیٹھا، اس میں نور کے سب رنگ من جملہ سجا بیٹھا۔ پھر کہا میرے محبوب اس تصویر کو دیکھ غور سے، میں علی کی ہر ادا پہ خدائی کو خود خدا لٹا بیٹھا۔ علی بادشاہ دی عظمت تے اچی صلوات پڑھو۔ آؤ باللہ من الشیطان الرجیم۔ صلوات اچی آواز نال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اس کا یوسف ابی ایابت انی رأیت احدی عشر کوکبا والشمس والقمر۔ والقمر رأیتهم لی ساجدین۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ہک لحظہ میکوں قتل نہ کر۔ بسم اللہ کراں، میں نہ کراں۔ ٹھیک ہے، جلدی پئی ہے بھائی۔ ہک لحظہ میکوں قتل نہ کر۔ تے میں کرݨا استقبال، میݙا نانا آ ڳیا ہے کربل وچوں گھن دھی اپݨی کوں۔ میݙا نانا آ ڳئے کربل وچ گھن دھی اپݨی کوں۔ تھوڑا جیہا مزاج ملا، وطن گھر ہے۔ بسم اللہ۔ میݙا نانا آ ڳئے کربل وچ گھن دھی اپݨی کوں۔ سیداں دے ہوندے نازک رشتہ ماواں دا دنیا تے۔ میکوں ماء دے سامݨے، ہائے او قتل نہ کر، میݙے چھوڑ ݙے سر۔ جی میں نوکر ہاں، نوکر ہاں۔ لٹ پئے ڳئی ڈھلدی دیگر کوں، او وچ کربل دے صحرا، ودھ تیزی دھپ توں، ظلم دلوں توں ڳئے اکثر گزر۔ او کئی کلیاں برق برق تھیاں جݙاں گھوڑے قدم ودھائی۔ او کئی کلیاں برق برق تھیاں جݙاں گھوڑے قدم ودھائی۔ او بارات دا برقع نکلیاں کلیاں رہے ٹردیاں۔ ڈھل ڳیا آخر ݙاہویں دا، تلے خنجر نماز پڑھی ڳئی۔ جئیں چادر دا ہئی غازی ضامن، اوہا ظلم دے۔ ہݨ رنے وطن آلیو۔ جی۔ سیدو ہر لاش کوں چاوݨ پیو ڳیا، ایندی لاش کوں چاوݨ دی ڳئے۔ ہن کن زخمی وو، اتوں شام غریب۔ جی، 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 جی۔ ݙینہہ ڈھل ڳیا آخر ݙاہویں دا، تے خنجر ہیٹھ نماز پڑھی ڳئی۔ جئیں چادر دا ہئی غازی ضامن، اوہا ظلم دے۔ تے ہر لاش کوں چاوݨ پیو ڳیا، ایندی لاش کوں چاوݨ دی ڳئے۔ والی آئی ہے وہ، ہن کن زخمی وہ، اتوں شام غریب تھی ڳئے۔ ہر لاش کوں چاوݨ پیو ڳیا، ایندی لاش کوں چاوݨ دی ڳئے۔ جݙاں والی آئی ہے وہ، ہن کن زخمی وہ، اتوں شام غریب تھی ڳئے۔ نالو میں کہ رات پھر بھی ݙینہہ۔ جی، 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 جی۔ ݙینہہ ڈھل ڳیا آخر ݙاہویں دا، خنجر ہیٹھ نماز پڑھی ڳئی۔ جئیں چادر دا ہئی غازی ضامن، اوہا ظلم دے نال لئے ڳئے۔ ہر لاش کوں چاوݨ پیو ڳیا، لاش کوں چاوݨ دی ڳئے۔ والی آئی ہے وہ، ہن کن زخمی وہ، اتوں شام غریب۔ مک ڳئی رات۔ جھولی تک پہنچاوݨا چاہناں۔ شام غریباں دا ویݨ ہے۔ ادھ رات the time, غریب دی کرناش دے آسوں پاسوں نقاب پوش جوان ہے، جیڑھا چکر ودا لیندا ہے۔ صدقے تھی۔ نوکر ہاں، میں نوکر ہاں، کون ہئی؟ میݙے امام دا حسن امیر بھرا ہئی۔ ایویں کپے ڳل کوں چمدا ٻیٹھے تے آہدے، میں سݨدا ریہاں، 13 زبروں نال کسدا ریہاں، چھڑوایا کائنی۔ وطن آلیو، نواب کربلا دی لاش کروٹ تبدیل کیتی ہے، کپیاں ہوئیاں رڳاں چوں ویݨ ٻلاندا ہے۔ حسن بھرا، میں تینوں کیڑھا حال سݨاواں، میں 13,000 ایماندار ݙٹھا، میݙی بھیݨ قرآن دی کہندی ہئی، میں 13,000 ایماندار ݙٹھا، میݙی بھیݨ قرآن دی کہندی ہئی، میݙی دھی کوں شمر مریندا، او خنجر دے وچ ہتھ پیندی۔ جی میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ بندہ امیر ہوسی جیڑھا ہݨ ہائے نہ کریسی، آہدے مینوں ݙسا اکبر نوں کیویں چا آئیں۔ اولے حسین دیاں کپیاں ہوئیاں رڳاں چوں ویݨ ٻلندے، 9 لکھ دا مجمع ہسدا، میں پھل برچھی وچ ہتھ پایا، 9 لکھ دا مجمع ہسدا، میں پھل برچھی وچ ہتھ پایا، 9 لکھ دا مجمع ہسدا، میں پھل برچھی وچ ہتھ پایا، کل نبیاں نے چا کنڈ کیتی، او جد جگر اکبر دا ٻالا۔ اچھا، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ حسن دے ویݨ مکے نین، 4 سالاں دی بتول قریب آ کھڑی ہے۔ چاچا دے پاسے ݙیکھ کے ویݨ کر کے آہدی ہے، علی اکبر دی جاگیر دے وچ میکوں شمر تماچے مارے، علی اکبر۔ یار تھکا ٻیٹھا ہوسیں۔